السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. وإن يكذبوك فقد كذبت قبلهم قوم نوح وعاد وثمود. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی راج، ولينصرن الله من ينصره۔ ما شما دی پیسری درس و آیت تہا اللہ قول و وعدہ، کسی کہ اللہ مدد کا، اللہ ای مدد واسطہ تیار ہے۔ اللہ مدد، اللہ دین مدد۔ کسی کہ اللہ دین مدد حوالہ یا وتا یک بارے و بڈے ء چست کنوک زانت و اے میدان ء تہا وتا پشت ء نہ داری، گڑا اے کار ء تہا پدا آئی زندگی ء ہمک کارانی تہا اللہ پر آئی مدد و کمک ء گون۔ یعنی اللہ ء مدد ارا ہمراہ بی۔ آئی جند ء کار بوتا یا آئی دین ء کار بوتا یا آئی آخرت ء کار بوتا، ہر گام و ہر قدم ء تہا اللہ ارا مدد کتا۔ آ مردم کہ اے کارا کنن، اکیاں، الذين إن مكناهم في الأرض، اے ہما کساں، اللہ فرمان کہ وقتی کہ ما ایشان زمین سرا مجال و موقعی دیاں، ما آیانا اختیار و توان و قدرتی وقتی کہ دیاں، گڑا اے لہتے کار کنن تو پیش دارن۔ ہما مردمان کہ اللہ مدد کنن تو پدا اللہ مدد آئینی ہمراہ ہے۔ آ مردمانی کہ کار اے پیمینا، اقاموا الصلاة، نماز پابند۔ اولی کار آئینی نماز۔ اللہ بندگی بر وقت و موقع و فرصت سر کار کہ ہر وقت انسان ارا گوں وتی خالقا نزدیک کنوکیں عمل۔ ہر وقت مخلوق ء را وتی پروردگار ء دیما اوشتارینوکیں عمل ء نماز ء۔ نماز ء قائم دارنت۔ چہ پیم؟ پہ شرط و شرائط و آئی تمامیں فرمان و حکمانی مطابق کہ ضروری انت۔ یکے پہ وتا ہم و یکے پہ وتی چاگرد۔ کجا کہ آیانی دست رسی، کجا کہ آیانی خبر گوش دارگ بی، کجا کہ آیانی توان و قوت و زور، اودا نماز، اول نماز۔ یک۔ و آتوا الزکاة، و مالے کہ اللہ داتگ، ہستی کہ اللہ داتگ، اے مال و ہستی زکات ادا کن۔ چہ وتی مالا ہما بہر و حصہ کہ اللہ آیانا حکم داتگ کہ بگیشینتے و من اللہ رضا راہ بدیتی، دینتی۔ اے دو کار۔ سیومی کار اش انت کہ و امروا بالمعروف۔ چہ پیم کہ آیانی وس و توان انت، ہما اندازہ ء نیک و الکاپیں کارانی خاطرا پرماؤک۔ جاہے زبان، اودا زبان، جاہے دست، اودا دست، جاہے قلم، آیانی قلم، جاہے قدم، آیانی قدم۔ نیکیں کار۔ امروا بالمعروف۔ و نیکیں کار چی؟ اللہ و رسول صلی اللہ علیہ وسلم فرمانانی دنیا ء تہا رہگیج کنگ و رواج دے۔ علم و عمل ء بنجاہ و بنیادانی قائم کنگ۔ و نهوا عن المنکر، و چہ سلیں کاراں مردمانا مکن و منع کنگ۔ نیلنت۔ چہ پیما کہ آیانی وس و دزرسیں ہما اندازہ ءَ ناہو۔ ہما پیم و ہما اندازہ ءَ ناہو آیانی۔ چہ ناشائستہ و ناشریں کاراں مردمانا دور دارنت، مردمانا منع کننت۔ وللہ عاقبۃ الامور، کہ انجام اے دنیا یک نٹہگی میدانے، جاہے کہ ناسازگاریں، ہنچو کہ پر بود و باش و پر رہائشا ای ترا راست کنگ لوٹی اول۔ ہنچو کہ پہ کشت و کشارا اول منا و ترا ای زمین شوم جنگ و مرزگ و راست کنگ و برابر کنگ لوٹی تو المی پہ ہمے کارا۔ ہمے پیما زند ءِ ہمک جیڑہ و کارانی تہا امر بالمعروف و نہی عن المنکر ءِ باری کہ کیت، اودا ہم ہنچو ای زمین و انسانانی تب و ہیل ناہموار انت، جہل و برز انت، کم و گیش انت، پشت و دیم انت، برابری کنت۔ انجام کار اجر و مزد ءِ حوالہ ءَ، کے شر و کے خراب ءِ حوالہ ءَ، اللہ ءِ فیصلہ۔ دنیا ءِ تہا ہم اللہ ءِ فیصلہ و آخرت ءِ تہا ہم اللہ ءِ فیصلہ۔ دنیا ءِ تہا اللہ ءِ فیصلہ اشیں کہ ولینصرن اللہ من ینصرہ، کسی کہ اللہ ءِ مدد کنوک بی، اللہ آئی مدد ءَ کیت و وتی طاقت ءَ اوشتارینی، ہمے طاقت آرا دنیا ءِ تہا کامیاب کنت و گندگ نہ بوتا، گندگ نہ بوتا اے چیز کہ اللہ ءِ راہ و راہبندانی سرا جہد کنوک، کوشش کنوک، دیما روک ناکام بہ بی۔ نہ بوتا و نہ بیتا۔ اے دنیا ءِ اے فیصلہ و آخرت ءَ پہ حساب و کتاب و پہ اجر و مزد و پہ جنت و پہ جہنم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔